اکبر وللہ الحمد، اللہ الکبیر اللہ الاکبر، اللہ الکبیر اللہ الاکبر، لا الہ الا اللہ واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد، صبح اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا وسبحان اللہ بکرۃ واصیلا، اللہ اکبر اللہ اکبر کبیرا، اللہ اکبر کبیرا، اللہ کبیرا، اللہ ولیا، اللہ علیا، اللہ الہا، اللہ سمیعا، اللہ علیما، اللہ بصیرا، اللہ حکیما، اللہ رفیعا، اللہ ولیا، اللہ عزیزا، اللہ کبیرا، اللہ اکبر اللہ اکبر، لا الہ الا اللہ واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد، اللہ ولیا، اللہ سمیعا، اللہ قدیرا، اللہ حاکما، اللہ عادلا، اللہ حکیما، اللہ عظیما، اللہ سمیعا، اللہ رؤوفا، اللہ قادرا، اللہ غافرا، اللہ غفورا، اللہ غفارا، اللہ مجیبا، اللہ رحیما، اللہ رحمانا، اللہ اکبر اللہ اکبر، لا الہ الا اللہ واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد، اللہ اکبر کبیرا، اللہ مجیب السائلین، اللہ ارحم الراحمین، اللہ خیر الراحمین، اللہ خیر الفاتحین، اللہ خیر الغافرین، اللہ مجیب السائلین، اللہ سمیع القائلین، اللہ ارحم الراحمین، اللہ ولی المؤمنین، اللہ ولی المتقین، اللہ ولی المؤمنین، انیس المنفردین، حبیب التائبین، اللہ اکبر اللہ اکبر، لا الہ الا اللہ واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد، اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا وسبحان اللہ بکرۃ واصیلا، سبحانہ منزہ من کل عیب ومبرہ من کل ریب، لا شریک له ولا فریق له ولا ند له ولا ضد له ولا ظہیر له ولا نصیر له ولا مقابل له ولا مقاسم له ولا مداین له، لا خالق ولا رازق الا اللہ، اللہ اکبر کبیرا، لا الہ الا اللہ واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد، سبحانہ منزہ، سبحانہ ارفع، سبحانہ قادرا بقدرته، سبحانہ علیما بعلمه، سبحانہ الہا بالوہیته، سبحانہ اعلی بالوته، سبحانہ رفیعا بمکانته، سبحانہ قدوسا بقداسته، سبحانہ صمدا بصمدانیته، سبحانہ ولیا برفعته، سبحانہ عزیزا بعزته، سبحانہ کریما بکرمه، سبحانہ حکیما بحکمته، سبحانہ حاکما بحکمه، سبحانہ عادلا بعدله، سبحانہ عظیما، سبحانہ عظیما بعظمته، سبحانہ کبیرا بکبریائه، سبحانہ صمدا بصمدانیته، سبحانہ عزیزا، اللہ اکبر اللہ اکبر، لا الہ الا اللہ واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد، سبحانہ اعظما، سبحانہ کریما وحکیما وعادلا وعظیما ورفیعا ومعبودا ومسجودا وکریما وحاکما وعادلا وواسیا ورؤوفا ورحیما ورحمانا وغافرا وقادرا وقدیرا وولیا وعلیا ورفیعا وعظیما وعزیزا وکریما وحسیبا، بلا مدد بلا نظیر بلا حسب بلا نسب بلا صاحبة بلا عظیم بلا ظهیر، وحده فی وحدانیته، لا شریک له فی الملک والملکوت، لا شریک له فی العزة والجبروت، لا شریک له فی ذاته وصفاته واسمائه وافعاله وحکمه وعدله وامره واذنه ورفعته وصمدانیته، وحده احدا وحده شریکا، هو وحده لا شریک له، هو الاول لیس
لیس قبلہ شیء، ہو هو الآخر ليس بعده شيء، هو الظاهر ليس فوقه شيء، هو الباطن ليس دونه شيء، أنت الملك لا شريك لك، وأنت الفرد لا ضد لك، وأنت القوي لا ند لك، وأنت الحاكم لا ظهير لك، لك الحمد ولك الشكر على كل حال، لك الحمد ولك الشكر على نعمتك، لك الحمد ولك الشكر على كل نعم، اللهم أنت ولينا وسيدنا وقائدنا وصمدنا، اللهم صل على سيد الخلق وإمام الخلق محمد المصطفى، وارتزى واجتبى واصطفى، بدر الدجى وشمس الضحى ونور الهدى وكهف الورى، بلغه في درجة العلا، مقامه سدرة المنتهى، سفره جنة المأوى، أفضل من الخلق محمد، أرفع من الكون وأعلى من الخلق محمد، اللهم صل على محمد، أزكى من الخلق محمد، أزكى من الخلق وأرفع من الخلق وأتقى من الخلق وأخشى من الخلق وأعبد من الخلق وأظهر من الخلق وأطهر من الخلق، سيد الكونين، سيد الكونين، سيد الثقلين، رسول الثقلين، إمام الشرقين والغربين، في الدارين والحالين، أبي محمد الحسن والحسين، اللهم صل على محمد عدد كل شيء، وصل على محمد رمل الأحجار، وصل على محمد عدد قطر الأمطار، وصل على محمد عدد أوراق الأشجار وذرات البحار ورمل الأحجار وأوراق الأشجار وقطر الأمطار، وصل على محمد عدد من قام، وصل على محمد عدد من مات، وصل على محمد عدد من خلق، وصل على محمد عدد من قام وصام ورام، وصل على محمد عدد من نام وذهب وأكل وجلس وذهب وغاب، وصل على محمد عدد كل شيء، وصل على محمد آل محمد، أزواج محمد، بنين بنات محمد، أصحاب محمد، تابعين أصحاب محمد، اللهم صل وسلم على سيد الخلق وإمام الخلق، اللهم صل على محمد وسلم على محمد وعلى آله وأصحابه وذرياته أجمعين، تقبل منا إنك أنت السميع العليم، اللهم إنا نعوذ برضاك من سخطك وبعفوك من عقوبتك، وبك منك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك، اللهم نسألك بكل اسم هو لك سميت به نفسك أو أنزلته في كتابك أو علمته أحدا من خلقك أو استأثرت، لا اطيعوا شريعة رسول الله، اتبعوا سنة رسول الله، اتبعوا ولا تبتدعوا ولا تخالفوا سنة رسول الله صلى الله عليه وسلم، اللهم وفقنا كما تحب وترضى، اللهم اجعل اليوم عيدا سعيدا مباركا هنيا طيبا، اللهم اجعل اليوم عيدا لنا عيدا سعيدا، اللهم انت ولينا ومولانا، تقبل توبتنا واغسل حوبتنا وسدد ألسنتنا واسلل سخيمة قلوبنا، اللهم اجعلنا في زمرة المساكين، واجعلنا من أصحاب اليمين، في سدر مخضود وطلح منضود وظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة، ولا تجعلنا من أصحاب الشمال، في سموم وحميم وظل من يحموم لا بارد ولا كريم، اللهم أنت صاحب كل نجوى ومنتهى إليك شكوى، تقبل توبتنا، لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين، تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم، وصلى الله تعالى على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين، سبكوا عيد مبارك.